خدای مثلا قرآن داد بجد ولا تقربوا الزنا انه كان فاحشة وساء سبيلا. خدای مثلا یعنی برادسمان یه بشتمه ولا تقربوا الزنا، این نزدیکی فاحشه نبن، این نزدیکی زنا نبن، این نزدیکی دهمن پیسیه نبن. انه كان فاحشة وساء سبيلا، و براستی او کاری که زده کنید او رکوبیا پیسه. ابروکه یعنی برادسمان ناف مملکت روشابای دگم سکنید بیتن افتشته یا وکی بخارنا گلاس گلوادی لأفرق ناف مملکت ما مسلمان جدا شینه ام چا با روشابای و ملت پیشکفتی بکین چه ناف فروکه که یعنی چه ناف سفینه که پیشکف نکه مخابری و مبس خالدوان پیسه بخو گردی مخابری و ریساتی و پیساتی و حتی دمو که مهدوان گردی و افرق جهد وان دهمه پیسه ناف مدا زیده بوین بیتبی هم باید مسلمان و مملکت مسلمان هم خوشحال بگلی برای مسلمان دا خود تعالی هایی کاری مرددن ما گوید والا تقربوا الزنا، خود تعالی دشتمه نده من پیسیه نکن بلکه دشتمه هی نزیکی وام پنگا باش نبن ابد کو برم زنا بد بن ابرو که مگل پنگا بتای ابرو که دست بگه بو هند حتی تو ماهی که یا تو ماهی مرحله تو که ده من پیسیه دا هندک شما تشتا گلی براتون ابرو که من برم به چند ببن اره ابرو که مالت ما چند شما مهنه کانالت پیست دهنه گلی براتون اف کانالت فیلم دبلاجگیری و اف کانالت بگاوه دم با یا شماسن مال پیچابت ژنو که چه حتی دمایی که سخت که فیلمی ولا به حشوه که رو به غیارت به که بیتون تو هست بنا که کو به تاثیر داد ل بیتون که جدا یا 18 سالی یا شکرته دم دینتن و اف که جای فیلمی ده حشوه که چند حلقه که چه یا حشوه که تر بیتون هست که جواب ویژه وصل ل مخابنی و جواب دیره اف کانال دبلاجگیری و ان شاء الله خود با خاص سر سوشال و وان کانال ها بین لعبش یک شما پیگا بعد که ما برای بانگ نه بعد بدن به دست بگه کوجان چوف نکنه بانگ بگن و برای کار خراب شد اف موبایل رو که دست داد رو که موبایل کارتینی یا خرابیه اری رو که به موبایل و بالاف که آخره دین خود تعالی کارتینی یا جهان به دشت خراب بالاف که مسکینه دشتی خود تعالی رو که گلک کسی تای گلک زنگینه تای پوست و مال دونه اری تو بی مالی بوچک کارتینی تو بو فکر ناجه دهم پیسیه و فکر ناجه آرام و خانه و حتی موی که تفکی تو کارتینی هاشی تو بابا که نامزگفت و نخوشخانه و خداخانه تو کارتینی ریساتی افریقا گلی برادسوان اکشفال سرکی نفمده کوبوی اگر هنده و اف گناه نفمده بالا و بودن افریقا دسکنه دمکی جاده که جامعه یدی حتی بگه چه نزاکوی آن خداخانه در کمنا بازاری اول شابت بابه پیشابت برای ریز در کبدن بستاره در کبدن اری دنها بیشه بتونی کی بچی اری چه خداخانه زانکوی چه مدلات یا چه خواندن یا حتی دمایی که اما ایگش خالد سرکی تایبتی گچ تایبتی خوش کردن به بیا شری خوبن کو او اگر سرکی به همه پیسین ناب چوبا گدا بالاوت بدن و حتی ور گنجش که کو گنج برافون بچتن افریقا به بیا مشوری خوبی گلی براتسمان یا جی نظر حتی دمایی که سی کو بازار مچله واتینا بیدن گله کسی تاین هر چه شور جینینن باطالت ما هم بر بازار و چه پس نظر را که یا که چه که نه جیرا خو حتی دمایی ابجا یا سلمه بتبیا دم تو در کبی دبینی دای در کبتن او دایگم حاجی بکری یا بیتن حتی تو مگه رو پنجای جیب جلگ شرعی لهجه تو سک یا مشون عوض بالله نبی که چه کم ما بستاره و شده من کس نه ساکت تا پیراتیاتا بس اوید مشته جواب دمران اوید مشته جواب پیچ گلی برای مسلمان لما یا چله وقتی هم میگن نافذ دهنم پیسی والله این دارم من تنگلی برای مسلمان چه پیامبر اسلام خود سر من امنشیوان منابع يعني دفرد ما منطقة ما يعني مفناش من مناقشة لو شل ما وجه قال من الله لما بتبيع بيجا مازنة ماله يمسيطر بتصل ماله ده بيجي شو يدار كده بيكون يدار كده وان حتى حفني بيجي شبه مجربة بتبيع بزونة قاب شد كده بتبيع بزونة دم الكوفي بده حتى دموعي أبدي دموعي بيبرا فلوفي ولا هيجي بعدين